السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں طیب کھگا، تاں تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہاتی کھگا۔ میݙی ہک ویڈیو وائرل تھیندی پئی ہے، میں اپݨے ٹک ٹاک اکاؤنٹ تے ہک ویڈیو پاتی ہے، جیڑھیاں ڳالھیں میں اپݨی زبان نال نہ کر سڳدا ہامی، ایہے جیہاں کجھ سیڈ سیڈ ڳالھیں ہن، تے او میں ٹک ٹاک ساؤنڈ دے تلے لا ݙتا ہئی، تے او ٹرینڈنگ اچ چلی ڳئی ہے، اوندے اتے چنڳے بھلے ویوز آ ڳئن، تساں ݙیہدے پئے ہوسو۔ اوندے نال میکوں کافی ایہے جیہے مخلص بندے ملین، جیڑھے میرے چینل تے سپورٹ کریندے پئن میکوں، تے میں انہیں کیتے اپݨی ویڈیو ریکارڈ کریندا پیاں۔ تے میں انہیں دا ٻہوں ٻہوں شکر گزار ہاں کہ یار انہیں میرے چینل تے ونڄ کے میکوں سپورٹ کیتے نے، چینل میرا سبسکرائب کیتے نے، تے میرے ٹک ٹاک اکاؤنٹ کوں فالو کیتی پئے ہن۔ لوگ کیا کیا محبتاں ݙکھائی پئے ہن، لوگ کمنٹ دے وچ آکھی پئے ہن، اساں تیݙے نال ہیں، انشاءاللہ توں وائرل تھی ویسیں۔ تاں میکوں اوندے نال ٻہوں ہی دلچسپی ملی ہے، تے انہیں دا ٻہوں ٻہوں شکریہ۔ تے اوں کنے علاوہ جیڑھا میرا ولاگ دے اتے میکوں سپورٹ کیتی پئے ہن، اوندے اتے ویوز وی 300 پلس ویوز آ چکن۔ تے اوندی ہک میں تہاکوں اصلیت ݙساواں اوں ولاگ دی، جیڑھا میں آئی فون والا بݨائے، آئی فون گھن گھدے۔ تے اوں ولاگ دی سیڈنس والی ڳالھ اے ہے، سیڈ ڳالھ اے ہے کہ اوں ولاگ دے اتے کاپی رائٹ کلیم آ ڳئی ہے۔ تے کاپی رائٹ کلیم جیڑھی آئی ہے، او بڑی میرے کیتے سیڈ ڳالھ ہے۔ ول میں کاپی رائٹ کلیم ہٹائی نہیں، میں ایویں اپلوڈ کر ݙتے، میکوں کیا پتہ ہئی، لیکن ویڈیو میری تھوڑی جئی ٹرینڈنگ اچ ڳئی ہے، تھوڑے جئے ویوز آ ڳئے۔ ویوز آندے وی پئن، اوندے نال سبسکرائب وی آندے پئن، تے میں انہاں دا شکریہ ادا کرینداں جیڑھے جیڑھے میکوں سپورٹ کریندے پئن۔ تے اڄ میݙے چینل دے اتے 460 سبسکرائبر کمپلیٹ تھئے تہاݙی محبت دے نال، تے میں تہاݙا اے شکریہ کرینداں، تے میں تہاݙا اے احسان کݙاہیں کائنا بھلساں۔ تے اگر تساں ایویں میݙی سپورٹ کریندے رہو تے منزل دور کائنی، تے انشاءاللہ اساں کامیاب تھیسوں۔ تے انشاءاللہ ملدے ہیں ہک نویں آوݨ والے ولاگ اچ۔ اللہ حافظ۔